Voilà, je m'appelle Monsieur Sarr, je suis enseignant de français ici à l'école au groupe scolaire Marconi qui se trouve exactement à Témara. Donc je suis là depuis 6 ans, on va dire, depuis l'année scolaire 2014-2015. Et vraiment, on est en train de faire du très bon travail avec toute l'équipe que j'ai trouvée ici en place au niveau de l'administration, des enseignants et des parents également. Alors donc, nos élèves ont vraiment progressé depuis qu'on les a en charge. Et nous sommes très heureux du travail qu'on est en train de faire avec eux. Et aussi, j'aimerais souligner le fait qu'il y ait une très belle intégration ici, parce que les gens m'ont accepté dès le début. Il y a même une autre Sénégalaise comme moi qui se trouve ici, qui est avec les CP. Et les parents également sont très fiers et très contents de travailler avec nous. Alors nous aussi, nous sommes très à l'aise de travailler ici au Maroc. Et espérons, Inch'Allah Ta'ala, que tout se passera dans les meilleures conditions possibles. Voilà, donc nous remercions le peuple marocain pour l'accueil et pour tout ce qui nous entoure ici. Ben, nous sommes très contents d'être là et très heureux de faire ce travail qui est un travail très noble, je vais dire, et parce que l'enseignement, ce n'est pas quelque chose qui est donné à tout le monde. Et donc, nous sommes très heureux de participer à... انا كنقرب مدرسه ماركوني 3 سنين وباغا نولي مهندسه من كبر وبغيت نقول بلي مدارس ماركوني هما احسن مدارس في المغرب. ادرس في المستوى الرابع ابتدائي، ساخذ من مدرستي اوراق ملتزمات المدرسه لاشتريها، الدخول الرسمي سيكون يوم الاربعاء 3 شتنبر، مدرسة ماركوني استعدادا لاستقبال الموسم الدراسي الجديد، قررنا نقوم بهذه المبادرة رغم أننا زعما كانت بدء قبل الدخول المدرسي هو غيكون نهار 3، ولكن حنا قررنا نبداو قبل باش يكون يوم عبارة عن نشاطات اللي كنقوموا بها مع التلاميذ من أجل باش الاستئناس بالدراسة بعد شهرين اللي كانوا زعما بان الاجواء تمر كلها زعما على احسن ما يرام، وكما سجلت العدسه ديالكم انه زعما اليوم الاول الحضور الاباء كان مختف وعبروا على الاستحسان ديالهم لهذه المبادره هذه، ونتمناو السنه الدراسيه تمر بسلام، لان السنه الدراسيه اللي فاتت تكون احسن، هذه تكون احسن من السنه الدراسيه اللي فاتت زعما، وتكون نتائج نحقق فيها نتائج. الطريق المستقيم بس أولى تربوية بمؤسسة مجموعة مدارس ماركوني بتمارا. هذه السنة ارتأت المؤسسة أن تنظم الأيام المفتوحة، وذلك لتنظيم العملية التعليمية التعلمية، وهذه الأيام السباقية ليست دخول فعلي للمؤسسة، وإنما هي للتعريف بمرافق المؤسسة وتعريف التلاميذ الجدد بالمنهاج الدراسي وأخذ أدوات المدرسية. لهذا المؤسسة هذه السنة ستشتغل على المنهاج الدراسي وتحترم معايير الجودة دون الخروج عن الإطار المرجعي، وكذلك احترام مبادئ المنهاج الدراسي المغربي. وهذه السنة إن شاء الله ستقوم المؤسسة بالاشتغال على التقويمات، وذلك لدعم التعثرات واستباق كذلك المناهج فيما يخص دعم الأطفال المتعثرين. خاصة هذه السنة استقبلنا مجموعة من التلاميذ نسبيا لديهم تعثر، ولكن سنقوم بمجموعة من التقويمات، وذلك لارتقاء بجودة التعليم وجودة التعلمات. بخير، معكم نور الدين، قرية
قريتي ما تجيب البنت ديالي هنايا تتقرا، هذه تقريبا عامين باش تتقرا هنايا. تما الصراحه استاذه مدرسه مزيانه تبارك الله، الله يعطيهم الصحه ان شاء الله. تال بنيتها هذه الصغيره هي غندخل.